يقول الشيخ القاسمي رحمه الله، قال واحد الكلمة مميزة، مش قال لك؟ قال لك من عرف، شوف، من عرف حلاوة الأجر، يعني الطريق راني حاب نوصل، هانت عليه مرارة الصبر. وكل الكامل كل واحد يشوف روحه بعد 10 سنين واش راح يقول؟ راح يشوف روحه فنان، يشوف روحه مبدع، يشوف روحه كذا، انسان في المسرح يشوف روحه مسرح كبير، وانسان اللي منشد يشوف روحه منشد كبير ويدي جوائز كبيرة. هذه حلاوة مش حلاوة. هي تخيل روحك مثلا بعد 10 سنين واش راح تقول؟ رائع. لكن هذه الحلاوة تاعها، اذا عرفت هذه الحلاوة، كل الصعوبات التي تقف امامك في الطريق هانت عليه مرارة الصبر. تولي امر عادي، تولي ما تحسنهاش، لا، لانك تريد ان تصل الى الهدف المنشود. هدف. وهو الهدف الذي سطرته. الغاية. إذا قلت من عرف حلاوة الأجر هانت عليه مرارة الصبر. يقول الله عز وجل: قل هذه سبيلي أدعو، هذه سبيلي، هذه طريقي، هذه طريقي باينة. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة، عرفها، على بصيرة أنا ومن اتبعني.